مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ ٿئي. هيترا سال لالو جيڪو وڃايو آ نه چاچو ريوس ريوس ڪندو معنيٰ اوڳاريندو. امان چوندا آهن سکي ۽ شوم 12 ئي مهينا برابر. هاڻي دعا ڪر ته انهي ريوس جي ڪنجوس پائي ڪا اسان تي مصيبت نه آڻي. بابل پاڪي کپئي پاڪي. ڇا جي پاڪي؟ بابل منهنجو مطلب آ ته هوشياري کپئي هوشياري. توهان وٽ به پئسو هو ته هوش ۾ ئي نه هيو. پاڻ وتو ٿا ماڻهن کي ايلاز ڪندا. نه نه ماسي اسان ائين ڇڏنداسين ڇا قرضين کي قبر مان به پئسا اوڳاڙينداسين. اهي امڙ وٺي جيئرن کان ڪونه ٿا سگهو پئسو وري موئن کان اوڳاڙيء ڪرڻ لاء نڪتي آ. يار مال کان مون ڪئي ٿمين توبهه، اڳي ٻه ٻڪريون ورتم انهن ٻيڙي ٻوڙي ڇڏي. اڙي ٻه گلا مان ٻاڪري مال جي ٿوري ٿو ڳالهه ڪيان، هن مال جي ڳالهه ٿو ڪيان هن مال جي، جيڪو اهو ڪوڙو ۽ کاڌن وارا ۽ ولو وارا کائي ويا اٿئي. ڪوڙا ڪوڙا روئين ڇو ٿو؟ مون کي ئي کڻي پنهنجي. خاموش! اڳتي ڪو به اهڙو اگرو لفظ پنهنجي زبان مان نه ڳالهائجانء. اسان تنهنجي خيالن ۾ گهوٽ لڳا گهوڙن تي چڙهيا ٿا وتون ۽ تون وري منهنجي گهوڙي جي پٺي ۾ چهنبڪ ٿي هڻين. ۽ جيڪڏهن اهو ٽاهه کائي گهوڙو مون کي وڃي ڪنهن کيڙي ۾ ڪرائي ته پوء منهنجي ميندي واري اميد ته خاڪ ۾ ملي وڃي نه. ڊراما سوپ سيريل مشڪرين جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.